Est-ce que vous voyez la série ou le tableau? Oui, madame. D'accord, ok. On commence ou on attend un peu? Madame, juste 3 minutes, voilà, 4 minutes D'accord. de jeu. Oui, c'est la première. On a le temps. Donc, pour demain, c'est à 8 heures, hein. On va commencer un nouveau chapitre et on va essayer d'avancer. Je vais rattraper la séance de la semaine dernière. وتقعد لنا اون سيونس نتاع الكور الجمعة اللي جاية ان شاء الله نعملوا فيها سيرين نتاع الكور دو دومان داكوغ دونك هكاك نلقاوش نحطوا في الاكزامان في الدايس مازالوا ما هبطولكمش شيء كونسيرنون لي ديس ها لا madame, حد شيء. اوكي la vidéo et puis il faut donc on passe à l'exercice numéro 2. On a le quadripole suivant. Donc, si vous vous rappelez, l'autre fois, on a déterminé les paramètres impédance. Aujourd'hui, pour cet exercice, on va déterminer les paramètres hybrides. Mais c'est le même principe. Donc, tout d'abord, on doit écrire les équations. أول حاجة ديما les équations, d'accord? اللي هما عنا les deux équations اللي هما VE est égal H11 IE plus H12 VS. Donc هذه l'équation des paramètres hybrides. واش عندنا آخر IS est égal H21 IE plus H22 VS. D'accord? Bien sûr, la forme matricielle, c'est celle-là. C'est la forme sous forme d'équation. Et là, on écrit la forme matricielle. Donc, ساعات يطلب منا la forme matricielle, mais donc c'est H11, H12. VS. D'accord. Donc, la première question, c'est de déterminer les paramètres du quadripole et présenter le circuit équivalent. Donc, à titre de rappel, lorsqu'on va déterminer les paramètres hybrides, donc chaque fois on annule un paramètre. Si vous vous rappelez bien, par exemple, ici, pour déterminer H11, on doit annuler VS, d'accord? C'est-à-dire on va court-circuiter la sortie. Donc, si la VS est égal à 0, donc le montage devient le suivant. On va court-circuiter, vous écrivez, on va court-circuiter la sortie. Donc, je vais lire le montage. Donc, là, donc c'est R1, R2, et évidemment, سامحني. évidemment. مدام نعم. مدام بلي عندي سؤال كيما مدام لامبيدونس هي سوتون معناها تنسيون على الانتنسيتي هاي الاش هذايا سي كوا معناها كيفاش نلقى خاطر كل مرة نلقاها باغ اكزومبل كورون سور كورون معناها اي اس سور اي او باغ اكزومبل مرة تنسيون على الكورون l'impédance ايش نقول لك les paramètres impédance اللي شفناهم المره اللي فاتت ce sont soit des impédances, des admittances ou des impédances. خاطر l'équation تاعهم تفكر كان هكا عندك ال VE ou le VS هكا ولا ليه؟ تتفكر ولا ليه؟ est égal Z I E plus Z12 اللي هنا Z11 IS. Donc, c'est tout à fait normal. Lorsqu'on annule le courant اللي هنايا
lorsqu'on annule le courant donc ديما باش تلقى VE sur IE والا العكس VS sur IE VS sur IS فهمنا ديما نلقاو des impédances لهنا paramètres hybrides c'est-à-dire un mélange نجم تلقى des impédances يعني تلقى فيهم des impédances كيما تلقى فيهم des addances كيما تلقى فيهم des fonctions de transfert اش معناتها fonction de transfert يعني courant sur courant ولا tension sur tension هي شنو هي اش ما فهمتش باغ اكزومبل اش معناتها hybride يعني c'est un mélange تنجم تكون impédance تنجم تكون transfert etc لهي admittance لهي impédance c'est un mélange de tout ينجم يكون فيها des admittances des impédances des fonctions de transfert etc فهمت معناتها hybride وي فهمتك مدام يعني ما تعرفش عليها تكون impédance ما هي توا مثلا في لي بارامتر d'impédance كلهم des impédances d'accord VE sur IE VE sur IS VS sur IE ou VS sur IS هكا ولا ليه لي 4 بارامتر اللي شفناهم المره اللي فاتت تو في البارامتر هيبريد مره باش نلقاو بور H11 باش نلقاو VE sur IE ومن بعد نلقاو اللي هي c'est une impédance d'entrée باش نلقاو VE sur VS c'est l'inverse d'une fonction de transfert d'accord d'un gain وبعد باش نلقاو IS sur IE c'est un gain en courant وباش نلقاو IS sur VS c'est l'inverse نتاع c'est une admittance d'accord avec un hybride c'est un mélange de tout معناها كي تدخل ليها النوسيون هذه شنو باش تزيد معناها عملنا جوست ميلانج نتاع دي نوسيون ديجا نعرفوهم هذوما لي بارامتر هيبريد يعني نقولوا احنا البارامتر اللي عندك ينجم يكون ادميتانس ينجم يكون امبيدانس اكسيتيرا باش نستعملوهم في لي ترانزستور بيبولير خاطر لي ترانزستور باش نستعملوا لي بارامتر هيبريد داكور فهمت يعني هو يعطيك مثلا يعطيك اش ما تعرفش عليها اسكو تكون امبيدانس اسكو تكون فونكسيون دو ترانسفير اكسيتيرا داكور دونك احنا تو قلنا هذوما سو سون دي نوسيون باش نستعملوهم في لي كوادريبول دون فاسون جينيرال سوا لي فلتر سوا لي ترانزستور مدام نعم شو نقولوا ما نعرفوش عليها معناتها مثلا H11 تطلع امبيدانس H12 تطلع ادميتانس هكاك معناها يعني مش ما تعرفش علي انت باش تعرفها تو الاش ان ظاهره سي اون امبيدانس اما سي تا ميلونج مش الكلهم دي امبيدانس فهمت يعني تلقى واحده امبيدانس واحده ادميتانس واحده فونكسيون دو ترانسفير اكسيتيرا مش كلهم دي امبيدانس مش كلهم ادميتانس معناتها لما نستعملوا السيركوي ما نعرفوش عليه شنو باش يخرج لنا في الاخر اسكو باش يخرجوا دي امبيدانس في السور ولا دي ادميتانس في السور هذيك كل بارامتر وحده مسيو فهمت يعني كما هاني قلت لك في الترانزستور باش يقول لك مثلا عندك ما يقولكش يزيد يقول لك مثلا عن اش يسميه لك اش سي اون ادميتانس و اش 1 2 سي اون امبيدانس اش 2 سي اون وحده فونكسيون دو ترانسفير اكسيتيرا يعني سي ان ميلونج دو تو مش كلهم دي امبيدانس فهمت كي يقول لك بارامتر هيبريد يعني كل وحده elle représente un paramètre d'accord ou non وي يعطيك الصحة donc هونيا سي R2 هوني سي R3 ou R4 هوني سي R5 donc lorsqu'on a court-circuité le circuit interne la sortie interne donc on remplace la tension de sortie هذه VS par un fil oui ou non هذيك تسمى on a court-circuité donc شعلنا احنا عندنا IE وعندنا VE تابعوا مليح donc qu'est-ce qu'il donc dans cette condition là qu'est-ce qu'on va déterminer on va déterminer H11 qui est égal à VE sur IE lorsque VS est égal à 0 فهمنا يعني VE sur IE comment on peut déterminer VE sur IE نجموا بأسهل طريقة اللي هي هذه الكل نعملوها une impédance équivalente une résistance équivalente plutôt c'est clair يعني VE هنا dans ce cas-là VE la relation entre VE et IE est égale à R équivalente fois IE vous êtes d'accord ou non ou R équivalente
اللي هي تبعوا مليح باش نبداو ديما من الاخر. عندنا R5 parallèle à R4 R5 parallèle à R4 هذه الكل en série avec R3 يعني plus le tout هذا الكل parallèle à R2 le tout هذا الكل en série avec R1. Est-ce que vous voyez ça, oui ou non? Oui. Oui. Hein? Oui. Donc, هذه c'est H11 هذه. Donc بعد تحب تحلها تعمل les parallèles مثلا R5 parallèle à R4 اللي هي C est égal à R4 fois R5 sur la somme. Donc تحلها في عقلك. C'est clair oui ou non? ماشي في الدوفوار ما نحلهالكش كي كاع جوست خليها تحطي لها هكاك مثال شي مش نقعدوا غير نقول لك R4 fois L5 sur la somme. لا هاكي تحطي لي هكاك سي بون خاطر شفت lorsque il y a un calcul qui va prendre du temps déjà كي تلقى تحطي لي برانسيب يعني ونلقاك فاهم de quoi il s'agit comment tu peux comment résoudre le problème c'est bon d'accord مش باش نركزوا على الكالكول احنا بي donc هذيا c'est H11 aussi on doit déterminer H21 avec ce circuit là H21 vous avez pris ça ou non مدام ديزولي الكونيكسيون قصت عليا مدام يا اخي لازم نحلوها الكل لازم معناتها نكتبها اكريتور كامله. شفت كي تخليها لي هكا سافا واضح خاطر الكونيكسيون قصت عليا سمعتكش ديزولي. لا يسير نفسخ هذه البارتي هذه خاطر حاجتي بالسيركوي. وي مدام هكا سي بون نبعث لهم كابتور في الشات. غاديين ياخذوا اما نخوضوا تحاولوا باش ما يعني ما اي مدام مش مشكل تعدى مدام. ما نخاف لا بعديك تكثر عليكم لي كور وتوليو ترجعوا لي فيديو الكل وكل شيء دونك هذيك باش تضيعكم الحكايه هذيك يفو ميو تكتبوا. بي تو maintenant on va déterminer le deuxième paramètre اللي هو تابعوا مليح اللي هو c'est H21 dans la même condition VS عندك VS est égal à 0 هذيا donc on va déterminer IS sur IE donc H21 est égal à IS sur IE lorsque la sortie est court-circuitée, c'est-à-dire on doit utiliser le montage. La sortie est court-circuitée, elle est remplacée par un fil. Donc, ici, on va utiliser la notion de diviseur de courant. Je vais vous le rappeler. Donc, on a deux résistances, R1, diviseur de courant. On a un courant I, c'est I1, c'est I2. C'est R2. Donc, I1, donc le diviseur de courant, qu'est-ce qu'il annonce? I1 est égal à la résistance القابلة اللي ما تعديش فيها I1 R2 sur la somme R2 plus R1 sur le fois le courant entrant, d'accord? Fois I. C'est la notion de diviseur de courant, d'accord? Mais on va appliquer ça étape par étape. عندنا هنا IS وهذا باش نسميوه I. D'accord? Toujours, on doit commencer par la partie هذه. D'accord? On va déterminer plutôt IS en fonction de I.
puis I en fonction de IE. D'accord? Donc, شعلنا هوني IS. Donc, هذايا كان تشوفوا هذايا استنى نعمل une autre couleur باش تشوفوا. Donc, هذايا on peut appliquer le diviseur de courant. يعني le même principe de ça. اللي هو I IS moins IS على خاطر هذايا entrant. شفت عكس التنسيون اللي باش يدخلوا. باهي est égal à R4 sur R5 plus R4 fois I. Est-ce que c'est clair? L'équation 1. Est-ce que c'est clair la notion de diviseur de courant ou non? مدام بالله عاودنا مدام. هذه فهمتوا؟ Ouais, c'est bon. Le diviseur de courant, tu vas déterminer un courant dans une branche pour deux branches en parallèle. Donc, c'est la résistance sur la somme des deux résistances fois le courant entrant total. مدام هذايا فورمول جديدة ما كناش نعرفوها. قريتوها عمناو هذه. عندكم diviseur de tension ou diviseur de courant قريتوها عمناو. واضح. مدام. نعم. مدام مش قلنا فما موا لهنا فما موا في شفت احنا لهنايا هذا داخل ودونك السنس هو بيدو بور لي دو. احنا هوني في الكان تاعنا احنا الاي اس مش جايه هكا دونك سي تا موا. هذا في الكان تاعنا احنا راهو هذا في الكا جينيرال. هذا اللي حطيتكم لنا في الكا جينيرال. هذا سي بور نوتر سيركوي. D'accord? Non. C'est clair oui ou non? Je passe? اي مدام. كان شويه من جو ريبيت راه. ليه مدام ما ريتش الموا اللي قدام الاي اس في بلي بوان. فهمتوا علاش موا خاطر مش في السونس كذا ما ياخذ السونس العكس. بي جو باس maintenant. Maintenant je vais présenter I اللي هو بيدو هذا en fonction de IE. Donc هذه الكلي c'est une résistance équivalente. هكا ولا ليه؟ هذه R3 en série avec R5 qui est en parallèle avec R4 باش تدخل لها I. Donc نقولوا I est égal à R4 parallèle à R5, d'accord, sur R4 parallèle à R5 plus R3 fois IE. Vous êtes d'accord pour cela ou non? الحقيقة j'ai pas saisi. سامحني غلط فسخ حسن. C'est R2 مع 3 زاد. لحظة. Donc هاي استنى نصورها لكم بune autre couleur. هاي la résistance équivalente تبعوها. هذه. Donc le courant I باش يتعدى. Donc c'est R2 هونية c'est R2 plutôt. Donc ما تعداش في R2 هو. Donc c'est R2 sur la somme R2 plus R3 en série يعني plus de R4 parallèle à R5. Voilà, c'est ça le صحيح. Fois IE. نفسر هذه البارتي الصغيرة هذه. Est-ce que c'est clair oui ou non? مدام. نعم. مدام انا خديت الماي الكبيرة بالكل عملت VE moins IE R1 plus I5 R5 égale à 0. ومن بعد قسمت على IE جاتني حاضرة طول معناتها ما غير حتى كالكول. والVE تنحيها يلزم راه. اي ما خاطر هي VE sur IE هي ديجا ما حسبناها نحن. حسبناها اللي هي H11 صح ولا لا؟ معناتها ريت مادام الماي الكبيرة VE moins IE R1
بلس اي 5 ار 5. Mhm. باهي هذيك كي نخرجها نقسمها الكل على الاي او. المشكله الوحيده اللي في في او اي او نعوضها هاش 1 1 1 سي بون هاش 1 1. Peut-être c'est une solution. انت تعرف راهم ce sont les lois des Mailles. راهو انا قاعده نلوجوكم في اسهل حاجه تنجموا تستعملوها. هي انت هذيك انا مادام peut-être سوليسيون بلو اوبتيمال ما عادش. peut-être انت النوسيون تاع ديفيزور دو كورون جات ظهرت لك صعيبه مسيو راه خاطر سي لا بروميير فوا مي هي سالي فاسيل وباش تستعملوها يعني فهمت خاطر شفت النوسيون دو كورون باش تستعملها حتى في شو اسمه لي ترانزستور داكوغ واضح. دونك لازمك تتعلمها بي توا عندنا الاي وعندنا دونك اون فا رومبلاسي احنا حشنا بالريلاسيون اي اس والاي او والاي او دونك اون فا رومبلاسي اي هونية وتخرج لنا ليكواسيون سي كلير هما الكلهم مسيو مدام انت عندك نعم بالله مدام ليش تعاود لنا الفصل الاي كيف حسبتها بالديفيزور دو كورون؟ نعاودها اي بالطبيعة أنا الثانية ولا الأولى؟ الأولى فهمتوها ولا ليه؟ مدام الأولى واضحة ما الثانية ليه؟ الثانية تبع مليح مسيو الثانية عندك الريزيستانس هذه كل اون ريزيستانس وي ولا ار ايكيفالونت هذه اللي هي R3 plus en série avec هاو مدام صحيح فهمت. R4 parallèle à R5 مدام فهمت مدام صحيح. فهمتها ولا ليه؟ اي صحيح. تنجم نكمل. نكمل ومع ال R2 شفت ال R2 هذه ما هذه الإي توا وليت وهذه ال R2 وهذه الإي أو وي ولا دونك هذه R équivalente هي هذية اللي دورتي لكم دونك شتولي إي est égal à R2 البرانش اللي ما تعديش فيها الكورون sur la somme هكا la somme d'accord fois IE c'est clair oui ou non Oui. d'accord on passe maintenant on va remplacer juste on place IS B عنا moins IS est égal R4 sur R5 plus R4 fois I donc I هي هذيا c'est R2 sur R2 plus R3 plus R4 fois R5 parallèle نحلوها R4 plus R5 le tout fois IE d'accord donc IS sur IE est égal à moins R2, R4. D'accord, ça on a juste pour vérifier. Voilà. Je نلقاوها وبعديك تحلوها الكلي. Donc, هذه زايدة باش نحلوها هوني. D'une façon, elle va être éliminée من هنا. D'accord. Donc, je نلقاو cette équation. باش نكتبها لكم direct. Hein. اوكي خاطر احنا باش نضربوا لهوني هذيا باش نضربوها لهنا ولهنا دونك شو تنحى داكوغ هذيا سي اش دو 1 هذيا اش دو 1 C'est bon, je passe ou là, vous prenez
Alors, là, C'est bon, madame. c'est bon. Mais maintenant, on va faire l'autre partie. يعني Dans le cas suivant, on va déterminer H12 et H22. C'est lorsque IE est égal à 0. C'est-à-dire l'entrée est ouverte. يعني فماش courant IE qui يتعدى. Donc lorsque IE est égal à 0, le circuit devient le suivant. Je dois lire un. La résistance est باش تتنحى, d'accord. وقت نقولوا I E est égal à 0, la résistance اللي تتعدى عليه الكورون باش elle sera éliminée. Donc je vais aller عنا directement هذه. Donc هذه c'est R2, R1 تتنحى, هذه c'est R3, هذه c'est R4. وهذه c'est R5. Donc on a le VS, on a le IS, on a le VE. IE معليش, d'accord. Donc qu'est-ce qu'on va chercher? On va chercher la relation entre VS et VE, c'est-à-dire H12 est égal à VE sur VS qui est égal lorsque IE est égal à 0. Donc, c'est quoi la relation? On peut soit travailler par le diviseur de tension ou là directement, d'accord? Donc, ناخذوا احنا نمشيو ديريكتوم يعني بالمرحله. اش عندنا هونيا؟ هذايا سي ان كورون هكا ولا اللي نسميه اي هذا الكورون هذا. بي on a VE est égal à R2 fois I. Oui ou non? Et I, en appliquant le diviseur de courant, I est égal à quoi? C'est une résistance équivalente. Hein? Donc, I est égal à la résistance R4, le courant, sur la somme de ces trois résistances fois IS. D'accord? Est-ce que vous voyez le diviseur du courant ou non? En appliquant, vous écrivez, en appliquant le diviseur du courant, on obtient I est égal à R4, et le courant, sur R2 plus R3 déjà en série, plus R4 fois IS. Donc, il y a des choses qui sont pas mais وش عندنا آخر؟ Donc, on a l'équation الأولى هذه الأولى وهذه الثانية وهذه الثالثة. الثالثة شنو هي؟ c'est VS en fonction de IS. D'accord? VS en fonction de IS. Donc, en appliquant
VS est égal. Toute cette résistance-là, équivalente, fois IS. D'accord? Toute cette résistance-là, fois IS. Donc, est égal à R5 plus R. بون باش نبداوها نورمالمون نبداوها من الاخر كما قلت لكم قبيليكا تبداها ديما احسن من الاخر دالي سور اللي هي صحيحه دونك R2 plus R3 résistance équivalente hein? R2 plus R3 le tout parallèle avec R4 le tout plus R5 fois IS. D'accord? هذه توا l'équation الثالثة. Maintenant, احنا حشنا تو. حشنا la relation entre VS et VE. VS et VE. Donc, le VE عندك. D'accord? Le VE عندنا هذيا. Donc, on va remplacer plutôt IS هوني et puis on va remplacer I. Donc, عندك trois équations avec des inconnus. احنا حشنا بالVE sur VS. Donc, on va intégrer l'équation 2 في l'équation E. Donc, VE est égal à... نعم. مش كنا نجموا الاي نكتبوها في او سور ار ونجيبوا الار 2 هيك على جنب ونقسموا 2 على 3 تولي لي في او سور في اس ولا في اس سور في او. تنجم انا شفتنا حالي. اي تنجم. يعني قصدك هدية الاي تعوضها هوني. استنى هاتوا نخدموها لحظة برك. جوست مانا نقسم ايكواسيون على ايكواسيون ضدنا حالي الاي اس وبر. اي تدنا حالك الاي اس هاي. عاود لي شنو قلت لي انت؟ الاي او هيك نعوضها معناها في او سور ار 2. مش اي او الاي سوري الاي في ليكواسيون 2 اي نعوضها في او سور ار 2 اي باهي ونستوى الفي او معناها نكتبها شنو الاكسبرسيون نجيب ار 2 على الجنب en fonction de IS. VE sur RE est égal à R4. هكا ولا ليه؟ R4 R2 plus R3 plus R4 fois IS. Donc وهذه نفسخها من هنا ونحطها R2 لنا. ونفسخها من هنا. تنجم c'est une solution راه. Donc, je vais l'étendre. Est-ce que vous voyez ça ou non? Hein? On va attendre VS sur VE. C'est IS, hein? من غير ما تقعد لي عاد الاس اي مازالت الاس اي ديزولي الاس مازالت هذا هيا انت نحيت لنا الاي اي دونك وقت اللي انت تعمل في اس سور في او ولا شنو هي في او سور في اس دونك اي اس elle va être éliminée d'accord oui احنا شحشنا تو H12 est égal à VE sur VS oui ou non غادي نتابعوا ولا ليه حشنا بالهاش 12 je répète H12 est égal à VE sur VS عنا ال VE عنا هاي وعنا ال VS on va faire VE sur VS l'IS elle sera éliminée d'accord donc VE sur VS est égal donc R نعم مادام كي نعملوا في او سور في اس مثلا ما عرفتش اذا كان ما عنديش الكريتور هذيك نتاع الفي اس كي نعمل في او سور في اس ما باش تجيني اي اس سور في اس واللي هي معناتها 1 سور هاش دو 2 صحيح ولا معناتها نمشي نحسب هاش دو 2 اي بعديك تنجم ديريكتومون تحسب الهاش دو 2 راه اي معناتها انا مادام في عود نقعد نحسب في ليكواسيون 3 نجم نعمل 1 سور اش دو 2 ومن بعد نرجع لها كي نحسب وانت اش دو 2 خرجتها مازال ما خرجتهاش اي ما خاص صوتك مسيو
monsieur صوتك قص. وي مدام صافية. ايكو سافا. قلت لك مدام كي باش نقسم على البي اس معناتها باش تجيني 1 سور اش دو 2 صحيح ولا؟ كيفاش تقسم هدية ع- تويني شفت معناتها هدية الكل باش تولي لك 1 سور اش دو 2 هكا ولا ليه؟ ونمشي نحسب الاش دو 2 فرد مرة من غير ما نقعد الاش نخرج دو 2 باش تخرجها من هنا ديريكتومون راه. فهمتك. L'âge de 2 توا ديريكت على هذيك قلت لك احنا اون فا اكريغ تو لي زيكواسيون بوسيبل ومن بعد في الاخر تشوف البارامتر اللي حاجتك بيه. واضح. داكوغ توا احنا حاجتنا في الهاش 1 2 l'âge 1 2 est égal au on va faire celui-là donc développer cette équation là. B ça juste نهبط شويه هنا. donc شو اللي هوني سي R, en parallèle, c'est R3, R2 plus R3 fois R4, le tout sur R2 plus R3 plus R4 plus R5. R5 on va éliminer هذا نضربوا هذه في R2 plus R3 plus R4. D'accord? نعملو هاك. وهذه يتنحى. Donc, je تقعد l'équation R2 fois R4, le tout sur R4 fois R2 plus R3 plus R5 fois R2 plus R3 plus R4. D'accord? Et c'est H de 1. Est-ce que vous voyez ça ou non? On a développé l'équation afin de développer pour simplifier toute l'équation. C'est clair? مادام H12 يظهر لي مش H21. اي H12 صحيح H12 يعني خاطر ماشي الاخرى. واش تقعد لنا تو H22 اللي هي سي اي اس سور اي اس سور في اس بلوتو. هاي نرجعوا لها باش تتاكدوا منها. دونك H22 سي اي اس فوا في سور في اس بلوتو. دونك je ناخذوا l'équation 3 هاي l'équation 3 directement عندنا la relation entre IS et VS باش تولي est égal à 1 هكا ولا ليه 1 sur R2 plus R3 parallèle à R4 le tout plus R5 تنجموا تعملوا لها le développement هو بيدو هذا. D'accord? Vous êtes d'accord ou non? Oui. Ouais. راهو c'est le même principe que l'autre fois juste اليوم شنو الزايد فيه السيركوي اكبر ودخلنا نوسيون تاع الديفيزور دو كورون. علاش on utilise le diviseur de courant c'est pour simplifier. راهو ملول يظهر صعيب mais une fois tu le maîtrises donc il va te simplifier le calcul. Sinon vous allez appliquer ce qu'on appelle les lois de Kirchhoff et ça va prendre beaucoup du temps pour le calcul. يعني تدخل paramètres وسط paramètres etc. Donc toujours احنا عندنا plusieurs théorèmes et plusieurs formules et à toi le choix de choisir. عندك diviseur de tension, diviseur de courant, عندك les lois de Kirchhoff اللي فيهم loi des nœuds, loi des mailles, etc. وانت c'est à toi de choisir comment résoudre ton problème. انا نوريك كل شيء شنو هما les astuces ومن بعد c'est à vous de choisir comment vous travaillez. مادام نجمو نعملو زادا simplification نتاع السيركوي بالذيك شو اسمه simplification du circuit avec ça نسيت اسمه
خاطر تريونغل تريانجل ايتوال وايتوال تريانجل فوالا يتنجم مي حافظتها الفورمول نورمالمون انت حافظتها تي كوليغ مش حافظينها فهمت شنو نقصد انا نوري فيكم لي زاسوس الاخرى هذوما الاخرى سي ماهيش برشا ما يعني ما يستعملوهاش برشا فهمت مي افيك سو سيركوي لا سو تيب دو سيركوي هذا tu peux l'appliquer مي سي لا ميم شوز باش يولي الكالكول اكثر ماداموازيل بلوتو سامحني فهمت كي نراها سامبليفي سيركوي وكل من الاول معناها بعد لك تك تك معناها اما باش تولي لك عندك اون ريزيستانس اللي فيها ار 1 سور ار عرفت تخرج ار ا est égal à r1 sur r1 plus r2 plus r3 etc تفكرها اي دونك لازمك تشوي لك كالكول زاد سي لا ميم شوز انت بوتيتر ظهرت لك سهله مي سي لا ميم شوز تحفظ هذوما داكور جوست خاطري نسيون جديده وكها بالنسبه ما نورمالمون راكم قريتوها عامني ولا بويسك ما قريتوش عامني ولا بيه اون باس vous prenez ça Oui. Oui, madame. خذيتوه الكل ولا استنى كان تحبوا vous prenez ça voilà هذه سي الاخرانيه دونك عندك هذه وهذه الاخرين on l'a déterminé mais maintenant il nous demande de présenter le circuit équivalent donc il est simple كما اللي شفناه في الكود بالضبط دونك جيفاس هذيا كيما اللي جا لو سيركوي ايكيفالون bon ديما نخرجوه قلنا من l'équation VE est égal à H11 IE plus H12 VS وعندنا IS est égal à H21 IE plus H12 plutôt VS donc ناخذوا هذيا سي في او هوني سي في او دونك هذيا سي اش 1 خاطر هنا سي ان كورون اي او هذه داكوغ ومن بعد هذا سي اش هذه سي اون تونسيون داكوغ وهذه سي اون اليمونطاسيون D'accord? C'est une tension ZVS. Mais puisque ma famille VS fait l'entrée, donc on va la présenter sous forme. Plutôt, ça m'a dit que c'est un courant. Donc, c'est H12 VS. D'accord? B. وعندنا من هوني IS, donc IS, elle est divisée en deux courants, اللي هما هذا, donc عندك هنا ال VS, donc on a une relation C1 sur H de 2 هذه, avec هذايا c'est un générateur de courant. اللي هو H21 IE. Madame a dit que 1 sur H de 2. أي 1 sur H de 2 حطوها. خاطر أنت كي باش تخرجها هذه سي ان كورون هكا ولا لي I est égal à H de 2 fois VS. Donc وعندنا la relation هذه I هكا ولا لي. La relation VS est égal à quoi? Est égal à 1 sur H de 2 fois I. Donc, I est égal à VS sur H de 2. فهمت كيش خرجت ولا ليه؟ علاش 1 sur H de 2؟ اي مادام H de 2 مش نورمالمون تتسمى ادميتونس في حد ذاتها. اي
هاك admittance شقيناها احنا سي اي اس sur VS oui ou non l'âge de 2 واحنا lorsqu'on applique la loi d'Ohm شعنا VS est égal à une impédance هكا ولا ليه fois I. Donc 1 sur une admittance c'est une impédance. فهمت ولا ليه monsieur؟ ايه مدام فهمتها. Allez, on passe. يعني احنا كيف اسمه الكوادريبول نتاعنا احنا هذا الكوادريبول il est équivalent à celui-là. مدام نعم. مدام فهمت كيفاش صورتوا السيركوي ايكيفالون. Circuit équivalent. اش عندك؟ اش تاخذ l'équation هذه VE. Tu vas appliquer la loi des mailles هكا ولا ليه؟ VE. هاي la loi des mailles. VE est égal à quoi? H11 fois IE, puisque les femmes HIE, donc c'est une résistance, oui ou non? Oui. Tension V prime plus H12 fois VS. VS ما فماش في ماهيش هذه ماهيش une impédance. هذه c'est quoi؟ هيجي نكتبوهم لهنا الكلهم تاع H11 est égal à VE sur IE. C'est une impédance. Impédance. B. H12 est égal à quoi? Est égal à VE sur VS. مش كاع l'énergie هذا l'inverse نتاع الكاع. L'inverse, voilà. Fonction de inverse d'une fonction de transfert. وهذه H de 1 est égal à IS sur IE. وعندك H هذه c'est une fonction de transfert de courant. وهذه H de 2 c'est IS sur VS. مدام l'inverse نتاع الكاع شو تسمى؟ L'inverse تاع gain c'est une fonction. هو le gain c'est une fonction de transfert هكا ولا ليه؟ Donc نقولوا c'est l'inverse d'une fonction de transfert. معناها كي نلقى l'entrée à sortie نقول لك c'est l'inverse d'une fonction de transfert. تحبوا تكتبوهم هذيا اكتبوهم هذيا c'est une impédance d'entrée هذه impédance d'entrée lorsque la sortie est court-circuitée. هذه impédance d'entrée lorsque la sortie est court-circuitée. soit هذه تحب تكتبها fonction de inverse ou elle a amplification. Fonction de transfert c'est une amplification, d'accord? Amplification inverse ou la fonction de transfert inverse. Amplification inverse ou fonction de transfert inverse lorsque l'entrée est ouverte. Voilà, H de 1. Madame, c'est H12. H12, c'est amplification inverse ou fonction de transfert inverse. واللي هي زاد gain en tension inverse. هو بيدو راه الفونكسيون دو تونسيون انفيرس هي بيدها الغان دو ان تونسيون انفيرس هي بيدها. وهذه سي gain en courant ou la fonction fonction de transfert de courant inverse ou la amplification de courant مش inverse هذه direct amplification هذه fonction de transfert de courant fonction de transfert de courant ou gain en courant ou bien amplification en courant direct lorsque la sortie est court-circuitée. Fonction de transfert en tension et la fonction ou le gain en tension ou bien amplification directe.
en courant lorsque la sortie est court-circuitée. وهذيا c'est une admittance. Admittance de sortie lorsque l'entrée est ouverte. D'accord? Donc نرجع لهونية صاحبكم اسألني قال لي كيفاش نصوروا هذا؟ باهي كيفاش نصوروا هذايا؟ عندك tu vas appliquer la loi des mailles ou loi des nœuds. هونية tu vas appliquer la loi des mailles خاطر la somme des deux tensions اللي هما V' ou V seconde. Donc عندك VE est égal à V' plus V seconde. V' بما أنه فما الكورون c'est la loi d'Ohm هذيا. V' est égal à H11 fois IE, d'accord? Ou c'est direct, c'est une source de tension, il y a H12 fois VS. C'est clair cette partie-là ou non? Monsieur, Elise Elni Qbila. Elle est claire, كيفاش طلعني؟ Oui, c'est clair. مادام ديما السيري هي اللي تجي مع الفي او كيفاش؟ ديما اللي مونتي اون سيري هما اللي يجيو مع الفي او في لونتري. Ça dépend انت monsieur l'équation راه عندك équation loi des nœuds ولا loi des mailles وانت ça dépend كاين loi des mailles يعني c'est une tension donc c'est la somme des deux tensions donc باش تجي هكا en série. وتوا loi des mailles هنا تبع الاي اس هاي الاي اس est égal à I prime plus I seconde. I prime شنيا؟ I prime هاي I prime هي هذه اللي هي c'est H de 1 fois IE. C'est une source de courant. D'accord? Ou I seconde, c'est H de 2, c'est une admittance fois VS. C'est 1 sur H de 2. On va comme كيفاش خرجتوها 1 sur H de 2. C'est clair oui ou non? Donc, وقت اللي تلقى la somme des deux courants باش تعمل en parallèle source de courant مع admittance. وكي تلقى في l'équation tu appliques la loi des nœuds باش تجيك هكا. C'est clair ou non? C'est clair. Je passe. Maintenant, on va... qu'est-ce qu'il nous a demandé? Donc, déterminer l'impédance d'entrée ZE, ZS, l'amplification en tension ou l'amplification en courant sous la condition qu'on alimente le quadripôle par un générateur EG-ZG et on le charge plutôt par une impédance ZU. D'accord? Donc, je vais effacer cette partie-là. انت هذه تسمى اكثر بارتي في الاكزرسيس خاطر فيها برشا ايكواسيونات. وي راهي ايكواسيون انهي البارتي نتاع اللي باش نعطيوها توا اللي تعطيوها توا سهله مسيو والله سهله تظهر لك تاع اليوم سهله خاطر باش تخرج لي زيكواسيون نتاعك فهمت باش تخرج لي زيكواسيون نتاعك و tu vas jouer avec les équations وكا عندك des inconnus وعندك الكونديسيون هي شنو اللي يعني à tenir compte يعني il faut faire attention est-ce que le quadripôle نتاعك chargé ولا لا est-ce qu'il est alimenté فهمت عندك اي اس وعندك لهنا في اس تو واش تاخذ الكوادريبول ما يهمكش في لي امبيدونس H11 H22 دونك واش تاخذ الكوادريبول نتاعك il est alimenté par ZE ZG ou EG. هذه سي في او وهذه سي اي او هكا ولا لي اول حاجه ديما لي زيتاب باش تحط انت دي زيكواسيون سي دو مات هكا عندك الفي او est égal à H11 fois IE plus H12 fois VS وعندك ال V IS plutôt IS est égal à H21 IE plus H22 VS. هذه l'équation 1 وهذه l'équation 2. عندك une équation 4 اللي هي CVS est égal à moins ZU fois I هكا ولا ليه moins
فوايي عندك لهنا كورون جاي هكا دونك هذه سي زد او فهك داكور نو فهمتوا علاش موا أي وعند مدام. الفي او هذه 3 وعندك الفي او est égal هكا الكورون خاطر هذه ماشي هكا هذه ماشي هكا دونك الكورون ماشي هكا دونك هذه ماشي هكا دونك في او est égal à EG moins ZG fois IE. Vous êtes d'accord, oui ou non? Oui. On a les 4 équations هذوما. Les 4 équations هذوما باش نستعملوها. مادام l'équation 3 شنو هي؟ L'équation 3 VS هذه شفتها؟ est égal à moins ZU fois IS. هيك ZU مش ZU. d'accord. ZU هيك. في بالي ZS. merci. هو سماهلك U ولا ليه؟ مش هاي. أي مادام merci. توا اش قال لك؟ انت عندك les paramètres شنو tu vas les déterminer. ZE est égal à VE sur IE. S est égal à VS sur IS à condition que EG est égal à 0. يعني تولي هذه تحطوا 0 ويعني EG est égal à 0 يعني هذه EG est égal à 0. فهمت؟ باهي وعندك AI est égal à IS sur IE sans condition وعندك AV est égal à VS sur VE sans condition. يعني la seule équation qui a une condition elle est ZS. ZS, on la détermine que lorsqu'on court-circuite l'entrée, l'alimentation. Et tu vas appliquer les conditions internes في l'équation هذوما وعندك 4 équations باش تستعملهم يعني les 4 équations هذوما بالذات تستعملهم لهنا ولهنا ولهنا. كان في الزد اس tu appliques cette condition là EG est égal à 0 باش تعوضها لهنا. d'accord c'est clair oui ou non كنت تفكروا في الاكزرسيس اللي فات زد جي ما عندناش هكا ولا ليه في الاكزرسيس البروميي اكزرسيس ما زد جي ما فماش زد جي كنت تفكروا lorsqu'on va déterminer ZS EG donc est égal à 0 VE est égal à 0 خاطر ما عندناش زد جي في الكا هذا عندنا زد جي donc VE est égal à ZG fois IE. شفتوا الفرق شنو هو ولا ليه أي مدام. Donc il faut faire attention يعني ديما انا نقول لك باش تخدم بالصحيح تكتب لي زيكواسيون نتاعك وعندك لي qu'est-ce qu'on va déterminer les paramètres fondamentaux qu'on va les déterminer et chaque fois tu vas appliquer les conditions نتاعك يعني ما عندك conditions كانوني وسلون هو شطاك لي دوني يعني قال لك est-ce qu'il est chargé ou non est-ce que الا كان ما هو chargé donc VS est égal à 0 d'accord etc. On commence vite fait راهو شايله فيها الحكايه. باهي. Donc on va commencer par ZE. ZE est égal à quoi? ZE, c'est l'impédance d'entrée, est égale à VE sur IE. Qu'est-ce qu'on va utiliser? Hein? Première équation. Première équation. نقسموها على الإو ولا عندك ال VE sur IE وعندك ال VS كيفاش باش تعمل لها؟ هاي البروبليم ما هي في او سور اي او هي زد او جامع البروبليم في في اس سور اي او. اي شتي هاني قلت لك عندك 4 ايكواسيون انت تتصرف تو مسيو. مادام نستعمل الثانية والفي اس نبدلوها زد او اي اس
معناها نشتغل لك اي اس ان فونكسيون اي او ونعوضها في الاولى. استنى تخرج انت صارت انا اش نعمل نجي نعمل نستعمل تخوا زيكواسيون هذوما باش نخرج الاي اس نتاعي. لا هذه في الويس انا نجمو فوالا نجمو نخرجوا الاي اس. شفت نحطها هوني يعني الاي اس هذه تولي موان في اس سور زد سور زد او. وبعديكا نخرج الفي اس ونعوضها هوني تقعد لي اي او و في او. سي كلير ولا نو؟ نعاود نخرج الاي اس من ليكواسيون 3 نعوضها هوني ومن بعد من ليكواسيون 2 نخرج الفي اس. هوني معناها ليكواسيون 2 خاطر ليكواسيون 2 شويه قاعدين نتبعوا. تمام. نعاود شناخذ ليكواسيون 3 نخرج منها الاي اس. الاي اس اللي لقيتها نعوضها في ليكواسيون 2 داكوغ. من ليكواسيون 2 نخرج الفي اس نعوضها في ليكواسيون 1 تقعد لي في او en fonction de اي او. مدام وي مدام عاش مدام ما نعوضش مدام الاكسبرسيون تاع في او طول تجينا مدام. كيفاش ترى قول لي مسيو؟ مدام توكي عندنا في اس مش جينا في الاخر كي نعملوا سامبليفيكاسيون في كل شيء باش جينا في الاخر في اس في اي او هكا ولا حشنا في او سور اي او راه ها في او سور اي او. مدام عندنا مدام الاكسبرسيون تاع في او ويني؟ هاني مدام في السيستيم ليكواسيون 1 هاي كون الفي اس وين باش نحيها؟ ماك باش تقسمها على في او مش تعطيك اكسبرسيون. باهي كي باش تقسم الكل على الفي او. ايه لا باش تعمل في او سور اي او. باهي في او سور اي او شتاتيك باش تصير سامبليفيكاسيون على الاي او في الترم الاولى نتاع هاش ان ومن بعد عندنا الفي اس سور في او. في اس سور في الفي اس سور اي او عاد سور اي او تقعد في اس سور اي او. هي مادام نجم نطلعوا مادام الاكسبرسيون تاعها هذيك برا تطلع مش سهله. كلهم كيف باش تطلعها هذيك ترى مش سهله يا راه. انا قلت لك اسهل طريقه. لا مسيو راهو سيتا توا دو شوازير. انا نوريك في الحاجه السامبل فهمت. مي انت تنجم تدخل الايكواسيون في ايكواسيون وتلقاها. مي هنا قلت لك انا لا بلو فيزويل اللي هي تخرج الاي اس من الايكواسيون 3 تعوضها في الايكواسيون 2 وبعد كده نخرجوا الفي اس ونعوضوها في الان. داكوغ مادام نجموا ليكواسيون الاولى نعملوا في او سور اي او تخرج لنا اش ان 1 بلس اش ان 2 في اس سور اي او. من بعد ناخذ ليكواسيون 2 نزيد نقسمها على الفي اس ومن بعد تجي عندنا في اس سور اي اس تو سامبلومون تعوضها وترجع ليكواسيون الاولى كها. اخدمها مسيو اسم ايش نقول لكم كل واحد يشد ورقه ويخدمها وحده وشوفوا معايا الريزولتا. انا هني باش نخدم لكم هوني كل واحد يخدمها وحده اي فو فيريفي اسكو سي جوست ولا لا. داكوغ عندنا الوقت ما يسالش نقعدوا مع بعضنا. بي تبعني خاطر الاكزرسيس 3 الي فاسيل ماهوش صعيب. بي انا باش نخدم كيما قلت لكم باش ناخذ 3 باش ناخذ ليكواسيون 3 باش نخرج منها الاي اس est égal à vs sur ZU فما موا. باهي هذيا خذيتها ومن بعديك نجي نعوضها في ليكواسيون 2. في ليكواسيون 2 شتولي لي موان VS sur ZU est égal à H de 1 IE plus H de 2 VS. نخرج من هونية هذه سي في اس نخرج من هونية الفي اس moins 1 sur ZU moins H de 2 est égal à H de 1 IE. VS est égal à H de 1 fois ZU خاطر ضربت هنا ZU sur ZU.
Est-ce que vous voyez avec moi ولا قاعدين تخدموا حالكم؟ مادام انا قاعد نجرب في الميثود نتاع اللي قالت عليها أميرة وديما تقعد فونكسيون نتاع في اس اي اس. هني انا باش نعطيك ليكواسيون تو جرب في عقلك من هنا مع بعضنا احنا مش في او est égal à H11 I E bien sûr فما I E هنيا plus H12 ونعوض ال VS نتاعي PV شنو نقول 1 ونعوض هذيا في ال 1 H12 fois moins H21 fois ZU sur 1 plus H22 ZU le tout fois IE. Donc VE sur IE اللي هي ZE est égal H11 plus moins plutôt moins تولي هذه نجيبوها هوني moins H12 H21 sur 1 plus H22 ZU. مش ناقصة ZE مدام الفوق. هاي مادام ما عندكش ZU ناقصة من الفوق. ويني هيا هاني زدتها تو. سي بون خلطت لي بالروتار. باهي تولي ان جو في لا ديفلوبي H11 fois plus H11 H22 ZU يعني هذا الكل ضربته هوني ZU moins H12 H21 ZU le tout sur 1 plus مدام وي لحظة مسيو لحظة مسيو لحظة برك بالتليفون جيني هاي مادام يا اخي ما يقلقش كي نعملوا زد او اون فونكسيون دو زد او نحن زد او اصلا ما طلعناهاش مازلنا زد او سي اون شارج دوني انت زد اس اللي مش اللي طلعها اي il faut faire attention اي دونك سامحني دونك لهنا تولي لك اش ان مادام نعم بلس الاش نعوضوها بالبينام قبل ولا نجم نخليوه لك هو نورمالمون في الاخر تعوضها مي كي تخليها لي انت اون فونكسيون دو اش ان هكا ظاهره قيتها انت اون فونكسيون دي بارامتر فهمت نجم نقطه باغ اكزومبل H11 moins le quotient avec H12 H21 ZU sur 1 plus H22 ZE. عاود لي مسيو استنى خاطر كما كتبت قل لي ZE égale à VE sur IE égale H11 moins le quotient avec نجم نوقف الغادي من غير ما نكمل لك مع الدلتا ولا يتنجم خاطر هو كان باش يقول لك مثلا يقول لك الا كان باش tu vas la développer il va te demander de l'exprimer en fonction de delta H avec delta H est égal à H11 H22 moins H12 H21 فهمت اما كي تكتبها هذه صحيحه داكوغ كي تقف هنيه برك صحيحه اوكي انا نعطيك كل شيء باش بعد خاطر ينجم يقول لك اكتبي لي سو اون فونكسيون دو دلتا اش فهمت اسكو سي كلير جوسكا لا وي نو دلتا اش شنو مدام دلتا اش شفناها في الكور دلتا اش est égal à H11 H22 moins H12 H21 به اش عندنا اخر هنا
C'est bon jusqu'à là? Oui. On passe les barres. Oui. j'efface ولا ما زلتوا تاخذوا؟ j'efface ça. Oui, madame Akabatara. واو شنو نعرف نكتب صح كنترول زيت جيسبر يرجع ليه نبيت فيه نكتب is egal à h Maintenant, on va déterminer ZS avec la condition que EG est égal à 0. Donc, EG, ZS est égal à VS sur IS. EG est égal à 0. Donc, EG est égal à 0. Donc, le VE 4, l'équation 4, elle va nous donner VE est égal à moins ZG IE. D'accord? Et je vais l'équation 4'. 4'. في الكونديسيون هي بركة. EG est égal à 0, نستعملوها كان في الكونديسيون هذه برك في le ZS. Donc maintenant on va chercher VS sur IS, la relation entre VS sur IS. هذه on va pas l'utiliser. D'accord? هذه on va pas l'utiliser. ما تجيش تقول لي VS sur IS est égal à moins ZU, نعرفها. حشي البارتي اللي مع جنب على اليسار. D'accord? كاين البارتي اللي على اليسار. Donc VS هذه VS sur IS. Qu'est-ce que je dois chercher? Je dois chercher IE en fonction de VE. IE en fonction de VE, je la remplace ici. شو اللي عنا دونك ليدي سنة دونك احنا حشنا ليكواسيون اللي باش تعطينا هي الاي اس والفي اس هي هذه دونك باش نجيو هوني جو رومبلاس باش نستعمل في او فوالا لقيتها بون انا حسب رايي انا به عندي الفي او الاي او نعوضها هونيه حشي اللي هنا اي او باش نعوضها هكا ولا لي باش نستعمل انا ليكواسيون 2 تابعوني مليح لي او جو دوا ليليميني دونك يلزمني نحطها ان فونكسيون دو في اس كيفاش باش نحطها ان فونكسيون دو في اس الاي او نقول باش نستعمل ليكواسيون 2 pour déterminer la relation mais الاي او هذه باش نخرجها من هوني من l'équation E d'accord en utilisant cette équation là هاي تبعوني عاش سي كلير ليدي نتاعي ولا ليه
أول فكرة تجيني نقول أنا la relation l'équation اللي فيها les deux paramètres que je vais utiliser هي 2 VS IS mais à condition que je dois éliminer IE. Comment je dois éliminer IE? En ajoutant ces équations là. اش معناتها؟ يعني نجي لهنا IE نخليها نعوض VE هونية moins ZG IE ونخرج IE en fonction de VS. D'accord, oui ou non? Donc نبدا باش نستعمل انا 2 مي شنو نجي نقول عندي l'équation 1 تعطيني l'équation 1 تعطيني VE est égal à moins ZG IE est égal à H11 IE plus H12 VS. d'accord من بعد نخرج من هونية ال IE IE اللي هي moins ZG moins H11 est égal à H12 VS. خرجت ال IE من هوني est égal à H12 moins sur ZG plus H11 fois VS. C'est clair jusqu'à là, oui ou non? Oui. باهي. دونك انا قلنا توا الاي او قيناها ولا لي ان فونكسيون دو في اس. شنو نخدم انا بليكواسيون 2؟ دونك شنو ناخذ ليكواسيون 2 شنو نحط فيها الاي اس est égal à h de 1 فما موا ونعوض الاي او h de 1 fois h12 sur zg fois H11 fois VS plus H22 VS. سنة نعاودها لكم خاطر جست قريبة برشا. دونك نعاود هذيا بالكدا تكون فسخة. عندنا IS est égal à moins H21 H12 sur ZG H11 VS. مادام بلوس ولا فوا؟ أني هذه بلوس. عرفت نحكي خرجناها على الدينوميناتور زد جي فوا اش 1 ولا زد جي بلس اش 1 اش 1 بلوس هي بلوس هاي بلوس سمحت بلوس اش دو 2 في اس واحنا شحشنا في اس sur IS est égal à 1 sur H22 plus moins plutôt H22 moins نحطه في الميم dénominateur sur هذه اللي عندها c'est clair oui ou non? Oui.
صحيح. تو واش قدرنا الAI والVI. Madame, نعم. dites-moi H21 fois H12 مش H11 وين ترى؟ في الديميناتور l'autre. هذه هي اش هذه. هي شفتها؟ جاي من هنا. خاطر ES égale moins égale H21 fois VS plus حكاية. l'équation الثانية متاع الماتريس. ترى احنا منين خديناها؟ l'équation الثانية في VE السنة. هي مدام ES égale H21 fois EE. السنة في أنهي لينية؟ هذه ES الفوق شوية أصلا. لنا احنا اش عندنا؟ عندنا في او ايتيغال ا موان زد جي اي او هكا ولا ليه؟ فوق مدام فوق الكواسيون هاي. اني اوكي اي اس ايغال هاش دو 1 فوا اي او. بعد احنا عوضنا الاي او بالفالور الاولانية. دونك هاش دو 1 مش هاش 1. تبع مليح مدموزيل. لهنا عوضنا الفي او تبع مليح. الفي او هذه شفتها ولا ليه؟ وهذه تيغال زيرو. الفي او عوض هذه في الايكواسيون 1 عوضناها بالموان زد جي فوا اي او كي تيغال اش 1 اي او بلس اش 12 في اس. ومن بعد خرجنا الاي او. الاي او تيغال كوا؟ IE en fonction de moins ZG moins H11 est égal à H12 fois VS. Donc, IE est égal à moins H12 sur ZG plus H11 fois VS. C'est clair oui ou non? Oui. On بعد رجعنا للإيكواسيون 2. الإيكواسيون 2 كتبنا فيها عوضنا الIE بالإيكواسيون هذه وخرجنا الIS والVS. C'est clair oui ou non? Merci madame. De rien. On passe. مدام بالله اعمل زوم اوت واطلع لفوق معناتها وخر الاكران. الكل تاخدوا هكا. سافا هكا. وي ميرسي. بالله نقلوا امانك ما تخليوش يعني ما تعملوش على الفيديو. يعني اعملوا كراسه منظمه تدخل عليكم في الواحد ما تعملوش على الفيديو خاطر باش تكثر عليكم القرايه من بعد. ديجا نمشي معكم واحده واحده باش نقلوا به. Maintenant, on va passer à déterminer l'amplification en tension et l'amplification en courant. Bien sûr, sans condition. C'est-à-dire, on va travailler sur ce système-là en éliminant la condition de EG. D'accord? Donc, je vais effacer. Hein. Juste, on va utiliser cette équation-là. LVS est égal à moins ZU IS. Donc, qu'est-ce qu'on va chercher, nous? On va chercher tout d'abord
AV. AV est égal à VS sur VE. Donc VS sur VE. شنو نعملو؟ أنا شنو نعمل؟ حاجتي بالإيكواسيون هذي. دونك شو نقول اللي الإي إس عندي منها جو في لا رومبلاسي هوني في الدوزيام إيكواسيون. داكوغ. تقعد لي إي أو، نخرج إي أو نعوضها هوني تقعد لي في إس سور في أو. داكوغ. Vous êtes d'accord avec moi ou non? نعاود. جو ريبيت. تسمعوا فيا الأولاد ولا ليه؟ مدام نعم. أي ما نجموش مدام. مدام في ليكواسيون الأولى نقسموا على في او تجينا حاضرة طول. تقسم على اي او كيفاش تجيك حاضره وانت عندك اي او؟ اي يا ماي اي او سيغ في او ديجا حسبناها اللي هي شو اسمها زد او ولا انسو زد او اي او سور في او في او سور اي او. شو اللي تقلب مسيو راه؟ باش تدخلها ليكواسيون الكبيره واش تولي تقلب. هي فهمت ما تجيك حاضرة معناتها ولا معناتها والفي اس فينها والفي اس ماي في اس سور في او هي افي هاكا الدوزيام شو اسمها اللي بعد البلوس H1 2 في اس سور في او تولي. عايشة اسمع انا باش نخدمها بطريقتي انا ديما ناخذ اجي نقول لك جو شيرش لا سوليوشن لا بلو سامبل بور ليتوديون. داكوغ. انت تنجم عندك طريقه متاكد منها تخدمها اي تو فيريفي افيك موا. داكوغ. انا ديما نرجع للسيستيم دي زيكواسيون تاعي انا يعني جو شيرش لا بلو سامبل سوليوشن. داكوغ. واضح. واخدمها انت دونك انا ليدي نتاعي اش قلت نخرج الاي اس من 3. تابعوني مليح. ناخذ ليكواسيون 3 نخرج منها الاي اس. اي اس est égal à moins vs sur zu moins bien sûr. بعديك الاي اس نعوضها لهنا ناخذ 2 ليكواسيون 2 ونعوض فيها 3 الهديه. moins vs sur zu est égal à h de 1 IE plus h de 2 VS. نجي هذايا نخرج ال IE fois h de 1 est égal à moins VS 1 sur ZU plus h de 2. Donc, est égal à donc IE est égal à moins VS مدام مش moins h de 2. ويني اي هيا الموال هني خرجتها شفتها ولا ليه؟ حطيت entre parenthèses. شفتها مدموزيلا؟ أي مدام. B. Moins VS, ou je vais mettre le même dénominateur. Moins VS fois... مدام سامحني قسيت عليك اما فما فاسون اسهل بياسر نجم نطلعها منها. ليكواسيون الاولى نقسمو على الفي او تولي لي 1 بلس اش 1 اي او على الفي او بلس اش 1 2 في اس على الفي او وعندنا نحن شنو قلت لها الفي او هي زد او هذيك شنو قلت لها؟ C'est une solution, monsieur. C'est une solution, là. مادام خاطر معناها نطلعوا من ليكواسيون وحدك الاسهل شوي اوبتيمال معناها. بي هاي. Tu partages ton écran. ما تنجمش تكتب. شغلك tu partages ton écran. بي اعطيني ملي نخدمها لكم كما انتم تحبوا صح. لحظة برك. جي فاسر. اوكي. بي قلت لي ناخذ الفي او ناخذ ليكواسيون 1 هكا ولا ليه؟ اي نقسم على الفي او. ناخذ l'équation 1 VE sur VE هكا ولا لا est égal à H11 IE sur VE plus H12 VS sur VE. VS
sur VE. B. Déjà, هذه c'est 1. B. ومن بعد. وعندنا ال IE على ال VE هي 1 sur ZE. IE sur VE هي 1 sur ZE اللي طلعناه قبل. هذا ما تنساش اوجي فما لهنا مدموزيل. كيف يا مدام؟ فما الاوجي راه. مدام IE sur VE هي ديجا 1 sur ZE. 1 sur ZE مدام راهو اللي هي اللي طلعناها. معناتها ماكش باش تسحق. استنى عاود تقولي لي سي. ال IE على ال VE هي 1 sur ZE اللي هي. فوالا اي نسخة. IE sur VE est égal à 1 sur ZE. ZE. B. اللي هي 1 plus H22 Z4. استنى لحظة برك استنى je me trouve. Donc est égal IE sur VE. C'est 1 sur 1 plus H22 Z4 sur H11 plus delta H Z2. مادام نقلب تعطيتك الريزلtat tout. B. 1 plus H de 2 fois ZU. Sur H11 plus delta H ZU. فوا يعني هني بس أنا نرجع لها أنا. قلبتها أنت ديريكت؟ أي يعطيك الريزلtat فينال مدام. أي صار لحظة برك. هاي نكتبها مع عندي أنا سي مش 1 sur هذا تولي. أي أعمل 1 plus H22 ZU sur H11 plus delta H ZU. سمحت. بعديك نعوضها ويني؟ نعوضها في الإيكواسيون الأولانية. باش تخرج VS sur VE هكا ولا ليه est égal à 1 moins H11 fois 1 plus H22 ZU, le tout sur H11 plus ZU delta H. Le tout fois 1 sur H12. هكاكا ولا ليه؟ أي مدام. Voilà. Donc. بعديك باش تصير simplification je crois. نعطيكم الريزولتا اللي لقيتها انا بطريقتي وخاطر هنا باش تعملوا simplification. AV est égal à moins H21 ZU sur delta H ZU plus H11. À vérifier. صحيحة مدام طلعت لك هيك. هذيك هي. بي بقات لنا توا باش نخرجوا لهنا باغ اكزومبل ينجم يقول لك خرج لي ابارتير دو سيت ايكواسيون لا خرج لي لو غان اون تونسيون ا فيد غان
en tension à vide. اش معناتها؟ يعني ZU, Z charge est égal à 0. Plutôt, tend vers l'infini. À vide, elle tend vers l'infini. ديما نغلط فيها. ZU tend vers l'infini. اش معناتها tend vers l'infini؟ وقت اللي هذه elle tend vers l'infini. دونك باش نلقاوها ترجع للإيكواسيون اللي قبلها لهنا باش تلقاها يعني تقسم لهنا على ZU. داكوغ؟ هنا تقسم على ZU وهنا تقسم على ZU باش نلقاوها moins h de 1 sur AV0 est égal à moins h de 1 sur delta h, d'accord? D'accord, oui ou non? Oui. هذا ينجم يجيكم كيستيون يعني خاطر جوست انا زدتو توا. باش تقعد لنا توا الكورون لو غان اون كورون AI. الAI c'est la même chose زيدا. دونك عندك جفاسة. لحظة مدام نقلوا لافي. مدام نجم تعاود لي الافيد ما فهمتش مليح. يقول لك à vide, vous cherchez le gain en tension à vide, il faut que ZU tend vers l'infini. Charge, elle tend vers l'infini. اش معناتها؟ ترجع للإيكواسيون اللي لقيتها et tu la simplifies. Pardon, استنى نعاود نكتبها لك. انت كيش تحط هذه tend vers l'infini باش تخرجها دونك تقسم هنا على ZU هوني على ZU وهوني على ZU وهوني على ZU هكا ولا لي. دونك هذه باش تنحى وهون هذه باش تنحى. شو يقعد 1 sur l'infini اللي هنا ماهوش عليه 0 1 sur l'infini c'est 0 je تقعد moins h de 1 sur delta h. D'accord, oui ou non? اي مدام سافا ميرسي. مدام نجمو ما نعملوش البرويون هذاك جوست نكتب لك AV0 ايجال ونتعدى. أنا بريون هذاك اللي انت مشطبه وكل شيء. هات نفصل نعاودهولك. هذه راهو كتبت ديمونستراسيون وكا هاو وريتك كيفاش خرجتها وكا هاو. اي يا اخي خاطر فما وحد ما ينجموش يطلعوها كيفاش يقول لك كيفاش طلعتها. Je passe. مازلنا لا الكيستيون اللي مازالت نكملوها المرة الجاية خاطر نقراو الساعتين. اي بي اوكي ميساج بلي خلينا نكملوها في صافي امانك. على القليل يقعد ليلي باش يقعد لنا كان اكزرسيس حتى غدوه نجمو نكملوا. عنا الوقت غدوه عنا 3 سوايع يعني كمل شابيتر فيت في. لا مدام ساعة ونص كاع ساعة ونص اللي بعد عندنا غتخفاج. ما ثمانية نتاع شنو؟ نتاع ماتير أخرى. لي دو سيونس نتاعينا هذوكم راهو باش نعمل راتراباج نتاعينا. سيف تفهمتوا مع البروفا؟ اي تفهمنا خاطر على اساس نتخيل سيونس هكا هو. باهي اجا نقول لك نعملوا وقتاش انا من 8 ل 9 ونص. اي من 8 ل 9 ونص. باهي ودونك تلقاو لي اون سيونس دو راتراباج نتاع السيونس اللي فاتت راه. باهي حاول امان مش الجمعة هي خاطر ممكن اسمعني تعرف علاش تبعني مليح. على خاطر ما نحبش نعطيكم كان هذا البارتي هذه في الديس. نحب نعطيكم البارتي الاخرى خاطر سهله. فهمتك اي فهمت. دونك اون دوا راترابي باهي فيت في باش نعطيكم لهنا السوليوشن. سهله هي احنا اون فا ديتيرميني AI est égal à IS sur IE. Donc on va chercher quelle équation. Donc من هنا ديريكتومون تخرجها. IS ديجا عندك هيا الفي اس تعوضها هوني وتخرج اي اس سور اي او. سهله ولا ليه؟ دونك هاي دونك باش ناخذ 2
وندخلوا فيها ال 3 2 3 voilà. Mais l'IS est égal à H de 1 IE moins H de 2 ZU IS. Donc IS 1 plus H de 2 ZU, d'accord, est égal à H de 1 IE. Donc je te prends IS sur IE, c'est là. Vite fait, est égal à H de 1 sur 1 plus H de 2 ZU. Est-ce que vous voyez ça ou non? On fait l'exercice. C'est clair pour tout le monde? Oui. Oui, madame. Oui. Je vais commencer le cours. Je vais commencer le cours dans chapitre 2. ومن بعد كي قعد لنا الوقت peut-être la séance prochaine كملوا خلاص. L'exercice 3. D'accord. هاي غدوة 8 إن شاء الله ها. إن شاء الله. إن شاء الله هاي. Bon courage. Bye bye.